السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سئیں تساں ݙیہدے پئے وے دوست ولاگ تے میں ہاں تہاݙا اپݨا ہوسٹ ذریت عمران۔ امید کرنا کہ خیریت نال ہوسو، ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ سب توں پہلے ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، شیئر کرݨا نہ بھلسو۔ گودا تہاکوں اڄ فصل ݙکھیندا پیاں، فصل پک ڳئی ہے، تیار ہے، اوکے تے۔ ایویں کہ ݙو ترے ݙینہاں بعد انہاں کوں ہتھ لیندے پئے، کپیندے پئے، اینکوں کپ ٹوکے کر۔ بس ݙاتریاں تیار ہن، بس ݙاتریاں تیار ہن۔ ہاں، گودا اے ݙیہدے پئے وے۔ ہک کیمرہ پکڑو۔ گودا پورا ویو ݙکھا پہلے۔ پوری کݨک ساری پک ڳئی ہے، پیلی تھئی کھڑی ہے، رنگ کڈھی کھڑی ہے۔ اے ݙیکھو، کتھائیں کوئی ساوا سٹا کائنی۔ چیک کراواں تہاکوں۔ اے ݙیکھو، ترٹا ہے سکون نال۔ اے ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو۔ ہتھ دے اتے بھرڑا ڳیا، یکا اݙے ݙیکھ۔ گودا چیک کرو، چیک۔ اے تساں داݨے ݙیہدے پئے وے، پک ڳئے۔ ہݨ فصل فل ریڈی ہے، اے ݙیکھ سڳدے وے۔ ہݨ ݙیکھو، اے داݨا ریڈی ہے۔ اے ݙیکھو گودا، داݨے ہݨ ریڈی ہن، پوری فصل تیار ہے۔ تے ہݨ اینکوں کپیسوں، ول تہاکوں پوری ڈیٹیل ݙکھائی رہسوں نال دے نال، کیویں اساں اینکوں کݨک کپݨی ہے، کیویں اینکوں ڈھوسوں تے کیویں تھریشر لڳسی، کیویں اینکوں داݨے کوں پیکنگ کریسوں، ڳٹوئے پیسوں، کتھاں وچیسوں، ہر شے تہاکوں ݙیسوں، تساں نال رہسو۔ گودا جیویں ݙیہدے پئے وے، اے فصل ساری کھڑی ہے۔ اتھاں کر جیڑھا نا ریپر نال بندہ کپا گھندا، او ہک لا کپیندی ہے صحیح طریقے نال۔ تے جیویں وچ ڈٹھی پئی ہے، ݙیہدے پئے وے، اتھاں بندے چھوڑ ݙیسوں، بندے کپیسن، بندے تے پتہ ول صفا صاف ستھرائی نال کپیندن، تیلا تیلا چُݨ کے نقصان نہیں تھیوݨے۔ آ کرو تو گودا فصل تیار ہے۔ باقی طوفان کوئی بارش نہ آوے تے صحیح سلامت جیڑھا نا اچھی پیداوار نکلے۔ ہاں، کسان شودے بڑی محنت کیتی کھڑن اپݨی فصل تے، بڑا خرچہ کیتا انہیں، اتنی مہنگی کھاد ݙتی انہیں تے اتنا مہنگا ڈیزل ہی پاݨی لایا انہیں۔ بہرحال ہݨ جیڑھا نا ریٹ کوئی گھٹ نکلدا کھڑے، اے ڳالھ نہیں، ٹھیک نہیں۔ باقی گودا وگھے دی کپائی چلدی پئی ہے، جیڑھے بندے کپیندن ݙیڈھ ݙو مݨ وگھا، مطلب ݙیڈھ ݙو مݨ داݨے گھندن تے ہک وگھا کپ ݙیندن، ڈھوئی ݙیندن۔ تے اگر جیڑھی ریپر ہے مشین والی او کپیندی ہے تاں او ہک مݨ گھندی ہے۔ ہݨ گودا شام تھی ڳئی ہے، اساں ایں ٹائم کنٹینٹ بݨا کے واپس گھر ولے وینے۔ دکان تے ڄلدے پئے ہیں، ول اتھائیں تھوڑا ملدے ہیں۔ اڳوں دکان تے ڳئے ٻیٹھے ہیں، ٻچے سارے نال ٻیٹھے ہیں، غالب بھی نال ٻیٹھے۔ فیورٹ تھئے ٻیٹھے۔ فیورٹ ہیں تھوڑے، فین ہے فین۔ ٹھیک ہے مارکا، اڄ دی وار ساکوں اجازت ݙیو، اتوں رات ہی تھی ڳئی ہے۔ افطاری دا بھی ٹائم ہے، روزہ رکھی ٻیٹھے ہیں۔ اچھا۔ ہاں، اڄ کوئی نہیں کرویندا، کل افطاری ہے۔ تھوک میں ݙکھیساں، اتھائیں جنہاں ٻیٹھا، اتھائیں میسم پٹھا چا سی۔ میسم ہر شے کھویساں، ہر شے۔ ٹھیک ہے گودا، اڄ دی وار ہے، ساکوں اجازت ݙیسو، انشاءاللہ ملدے ہیں دا ولاگ وچ۔ باقی لو you, ٹھیک ہے۔